کہ بیائیت و عثمان غریب ءِ بابت ءَ چیزے گپ بجن۔ واجہ اکبر ولی۔ بنگیج چہ ہاوند ءِ پاک و پلگاریں نام ءَ کہ بیا پدا شتکیں تلارانی دل ءَ دران کنیں، گرانبہائیں مہر و دوستیاں پدا ارزان کنیں۔ اے شعر من پمشکا گو اے ونت بلکیں کہ ڈاکٹر خالق ادا چو ہبر کتگا و ڈاکٹر مئے گل محمد ملیری ءَ کہ آ انچو ہر دوئیں زباناں کسے رجانکاری ہوں کارا کناں۔ تو مئے زبان کہ ما بلوچی توکا نویسیں و لکھیں و وانیں، آ و چونیا پدمنتگ، پشتا پش کپتگا و آئی ءَ ریاستی و حکومتی سرپرستی کدی نہ بیتا۔ بلے سندھی چو مئے وڑا مظلومیں قومے، آئی زبان ءَ حتما یک سرکاری سرپرستی ضرور حاصل بیتا، بلے آ انگت تک کسے معراج ءِ ہما چیا منزل ءَ نہ رستا کہ آئی ءَ سر بیگ لوٹی۔ بہرحال درساں چہ پیش تلو ءِ سرا منی نندوکیں گرانقدریں مہماناں او واجہ عثمان غریب ءِ نبشتہ کتگیں کتاب شکلیں یات ءِ اے دیمرائی دیوان ءَ موجود منی سنگتاں و دوست و عزیزاں، سلامت باتے، وشدل باتے، سلامتی پہ شما۔ سنگتاں، ادا منا چہ پیش ادا مقرر اتکگاں، وتی گپش جتگاں۔ ما ہوں دگہ نیمونے نہ کناں کہ ما چو مزنیں بلاد، مزنیں کسے مزنیں زبانکاریاں یا شاعر و ادیبیاں۔ او یک چیے منا گلگے ہستیں کہ انچو قادر بشکا گو کہ منا اے کتاب مارا نہ رستگ، ما نہ ونتگ، بلے شاعر تب و زانگ بی، حتما زانگ بی کہ شاعر مئے اے چاگرد ءِ درساں چہ حساس تریں، سینسیٹیو ایں ہما طبقہ ایں کہ آ وتی چاگرد ءَ بئیوکیں درائیں تغیرات تو بگو یا تبدیلیاں بگو، ہر چیزاں مئے نسبت درساں چہ ساری ءَ ماری۔ اور یک ہر شاعرے وتی یک تبے ہا، تو لازم عثمان غریب آئی بھی یک تبے بیتا ہو۔ اور آئی تبا ما اے وڑے زاناں کہ آ ہما مئے قوم ءِ بزگیں کسے شاعر ایں کہ آ ہرچ حوالہ ءَ پشتا پش کپتگ، تو آئی زبان ہوں یقیناً پشتا پش کپتگ۔ تو یقیناً دگہ مئے دا ہبرے کناں کہ من باز وش آں اور مئے سنگت مستاگ فاؤنڈیشن ءَ گوں ہوار جو آئی وابستگی ہستیں، واحد کامریڈ صاحب و جبار غریب اے لائق صد ستا و توصیف آں کہ ایشاں اے عثمان غریب ءِ کتاب رد و بند دات و چاپ کت و مئے دیما آورت۔ اور دگہ یک من گپے قادر بخش کلمتی دیما براں کہ اے انی ما دا چارتگ کہ مئے ادا مئے چاگرد، مئے ورنا کہ آ یک فکرے داراں، یک شعورے داراں، بازیں مدتے ما چارتگ کہ ہما ما سکوت شکار بیتگیں یا جمود شکار بیتگیں۔ تو انچو گوشنتیں زانتکار کہ سکوت یقیناً موت ہے، بلے اے ڈوک کہ مرچی کسے ہما اوشتاتگیں آپا کہ آ چگل دئیگ بیتا، تو یقیناً یک ہلچلے، یک تحریکے پیدا بیتا، اور ما ہمے امید داراں کہ مئے سنگت وتی جہد ءَ ادا نداراں، اور ما ہرچ حوالہ ءَ یعنی ہمدراہیں۔ شمئے درستیں سنگتانی لک منت۔ ہسٹری میکر بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔